پشتی ما هفته کشت، پشتی ما پیل ازگی هف کر و خوی نیشتا چوکان ما دید گرگ وشر را بسکنه و ایرو همجوار بیجن افشر را سکنی لی دقاقه راست وشر را سکنی لیش بروه شر خوشه گل کی پیس و کوجر بلاف بو ناو و انفلوانزای اسپانی پشتی یکم شر جهانی بداوی بو انفلوانزای اسپانی بلاف بو پر راد گوتن اون خاشوش خندقی جنگ هاتیه لی بلگتن و نصر بچشته و هنگد گوتن جوج حالات دور هاتیه و نویسکار جون بیری گوت یکمین جار الامریکا درکت الباجاری کانزاس سال 1918 و دیسا نویسکار اندرو سمیث هنگ بلگا آنینو گوت اون خاشو یکمین جار لمس خیاب تمگیش کر انا مزامش کو هات اف چیه؟ تمام چما باندی که ییتد بیجی راسته ام نظن اون خاشو شکر هات و حیانها کسگ نظن شکر هات چه بلگه بدستوی هنه لگوری وید بیجه و برسه وقت بیجه تمام؟ دیکا ام وگرن مجارخه دما انفلوانزای اسپانی رابو بلاف به رابو روزنامه جهانی و مجاره و شیرن هاو روزنامه اسپانی لسروین خوشه پاک نوچه دادن جبر که اسپانی دست خنک رشر و روزنامه و آزاد ما اسپانی رابو نوچه این وین خوشه بلاف بکه و بیجه چند جگلی وین خوش کتنه الور خلق رابو بیسن خوشی گنو هیا لیدم اسپانی گو میری مشین خوشکت میر الفونسو یسزدا او نوچه الهمی جهانی بلاف بو دستر وین خوشه بیست کی جان خوشه اسپانی لاسپانیا بلا بویا و میری وانجی نخوشه ناب خوده از نها جتد بیسمه وارچای وخه تا پیگرد ووصا ناب بو انفلوانزا اسپانی و افتشتا شاشه خوشیش فرانسا هات اسپانیا یه خوش شندر اسپانیا دادگوتن سروین خوشه انفلوانزا فرانسی و در و اسپانیا دادگوتن که انفلوانزا اسپانی دولت تندن زانن اون خوشو نج اسپانیا هاتیه لی افتشتا الالوهان هات و خکر کرن نو شره درکتن و ناخازن دیسا تیکو نبرچاوا سال اگه دان خوشی 3 جا هات یکمین جار لامریکا بو دو یمین و 3 یمین لآسیا و اروپا بو یکمین جار نخوشی گل کسفک بو گرم دو بون زگوان دو چو و پوزوان دهاته گرتن لی دو یمین و 3 یمین گل کی گرام بو نکامون بایا بچین و سپاحیوان دبو قهوی و پاششی دبو یشین و پاشی همی جانی و دبو رش و دمر و هنگ دبیجن درانیوان دکت و پو روانشی دو چو و نکانو نببیسن و نببینن و نبین بکن نخواشیش یکی داره یکی دما دکوخه یاند بهیجه دناف کمتری 2 سالا دا نیزیکی 500 میلیون کس نخوش کد بله وقت بیس 500 میلیون کس نخوش کد پیشی گوتن چل حیا 5 میلیون کس مر لینها دبیجن 5 حتی 100 میلیون کس ویدمه دامر و اف هجمارا گل کی مزنه دیه کم شری جهانی دا 20 میلیون کس هاتا کشتن دوین خوشی دا ناف 5 حیا 100 میلیون کس مر ریجای مرنا هری مزن سال 1918 مهید ها بو و مهید 200,000 مروف مر مهگتنه دا 200,000 لهندستان هجمار امریان هری بلند بو 18 میلیون هندی مر لامریکا 675,000 کس مر الژاپن 309,000 کس مر الفرنسا 400,000 لبريطانيا 250,000 كندا 50,000 الولايات الفارسي 8 حتى 22 سدي دمرن و اف هجمارن بلند الولايات الفارسي جبركو بلنگاز بون و كارانتينا بكار ندانين هنگی ترس کتا دلی خلکه را بو بیجن اون خوشو به دست شیطان هاتی چه کرنه و هنه گندین چینی باور کرن اجدها و شیطان ون خوشو چه کرن را بو ریدا بمشن و کلواشی میری اجدها را کن دگوتن نوسا دبه میری اجدها رازی به و اون خوشو راوسته و گلگ مروف جاوبر انکو مقاس چه دکر پیش دری مالی خه دگوتن جاوبر و شیطان بکه دو بارچه و وصا نخوشینه نخوشی بخه خطر بو لجبر کشر هبو با آوای گل کی زو بلا بو چمکی لشکر جیگه دچونه جیگه اون خاشیب خرارات کرن میناک سال 1918 دا آزار دا لکونی فانستین یه لشکری دا امریکا دا نخاشی هات وک گریبگ نورمال وک ما گوتی یکم جار گل کسفک بو و دمه دا 1100 لشکری امریکی نخاش کرد و بیوان به گریبگ نورماله دمی بر و اروپا چونج بو شره بخرا نخاشی برو بون و هاج خط نبون و دا بلاو بو لشکری فرنسی کت و بریتانی کت و ایتالی کت و همه اروپا
بلاو بو. براستی عجیب دوین خوشی دا 9 سدیش خوشیان خورد بون. کال و پیر و زارک پر لوان ندکد و بهتری مریان خورد بون. 20 سالی حیا 40 سالی. براستی چستگ عجیبه. د داویدا گرگ ام تم تک نسری خان نخوشه هر و هاتین وقت بیشن گرگ ام پرس نکن وان خوشی گنو وره گرگ ام پرس کن نخوشی نو کنگی تیه وقت نوها کورونا هاتیه ام نا بیشن وقت انفلوانزا اسپانی که ببه جبر کو پیشکی پیش کتیه خدمت مزن ین آلا و جهازان دهیرن امزو ناس بکن افن خوشو کیه و درمانی و چیه و بلا افتم سری تدا بمینه زانا هیزه دستی خوشک بشون و گهدار من لزرخه